جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم خواتین و حضرات۔ جی خواتین و حضرات، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی ایچ ڈی۔ جھوک ٹی وی وسیب دی آواز، تہاݙی آواز، میݙی آواز، پورے سرائیکستان دی آواز، بلکہ ملتان شریف دی آواز۔ خواتین و حضرات، ساݙا تہاݙے نال وعدہ ہوندا ہے کہ اساں تہاکوں ملوینے ہیں ملک پاکستان دے نامور لوگاں دے نال، نامور شخصیات دے نال، اور بلکہ انہاں لوگاں نال اساں تہاݙی ملاقات کروینے ہیں کہ جڑے سرائیکی دھرتی دا سرمایہ ہن، سرائیکی دھرتی دا اثاثہ ہن۔ اوندے چ خوبصورت آرٹسٹ، شاعر، فنکار، ادیب، دانشور۔ خواتین و حضرات، اڄ جڑی شخصیت، جڑی ہستی میرے نال موجود ہے، اوندے بارے دے وچ میں ایہو کجھ آکھساں، اوندا تعارف کرواوݨ توں پہلے، کہ فنکار دی عظمت کوں ترکڑی چ نہ تولو۔ فنکار دی عظمت کوں ترکڑی چ نہ تولو، فنکار تے ہر دور اچ انمول رہیا ہے۔ خواتین و حضرات، سرائیکی دھرتی دا ماݨ، سرائیکی دھرتی دا سہرا، سرائیکی دھرتی دا فخر، سرائیکی دھرتی دا خوبصورت سفیر، ہمیشہ قلم دے نال انقلابی ڳالھ لکھی، انقلابی ڳالھ کیتی، بلکہ خوبصورت آواز دا مالک۔ اور خواتین و حضرات، اوں شخصیت دے وچ اتنی ایک ورائٹیاں ہن، اتنا ایک کم اپݨی کاز واسطے، اپݨی دھرتی واسطے، اپݨے کلچر واسطے، اپݨی ثقافت واسطے کیتا کہ میݙے الفاظ تھوڑے ہن، انہاں دا کم ٻہوں وݙا ہے، انہاں دی شخصیت ٻہوں وݙی ہے۔ ساݙی سرائیکی دھرتی دا خوبصورت آواز دے مالک، یقیناً تساں بڑے بے تاب تھیندے پئے ہوسو۔ اور خواتین و حضرات، اڄ جڑی شخصیت نال تہاݙی ملاقات کرویندا پیاں، اساں ذاتی طور تے وی، میں ذاتی طور تے وی انہاں دا بڑا پرستار ہاں، انہاں دے نال بڑی ساری محبت کریندے ہیں، پیار کریندے ہیں۔ کیوں نہ پیار اور محبت کروں، کیونکہ او پیار دے قابل ہن۔ لیکن تمام دوستاں کوں، تمام خواتین و حضرات کوں یہ گزارش کریساں کہ پروگرام کوں مکمل ݙیکھسو، اور تساں کیڑھے شہر چوں ساݙا پروگرام ݙیہدے پئے وے، اپݨے کمنٹ سے ضرور لکھسو، اور کوشش کیتی کرو کہ جھوک ٹی وی اتنی ساری محنت کریندا ہے، کوشش کریندا ہے، تہاݙے واسطے کریندا ہے۔ ساݙی بڑی ساری جدوجہد ہوندی ہے ہک پروگرام تہاݙے واسطے گھن کے آوݨ واسطے۔ تے تساں مہربانی کیتی کرو کہ ساݙے چینل کوں لائک اور کمنٹس ضرور کیتا کرو، چینل کوں سبسکرائب کیتا کرو، کمنٹس دے وچ اپݨی رائے ضرور ݙتی کرو۔ خواتین و حضرات، میرے نال موجود ہن جناب، بڑے خوبصورت شاعر ہن، بڑی خوبصورت آواز دے مالک ہن، بلکہ ہر دل عزیز شخصیت ہن اور سرائیکی وسیب دی جانی پہچانی شخصیت ہن۔ اور رفیق ساحل صاحب دے کم و بیش سواں دی تعداد دے وچ گلوکاراں نے ڳاوݨے لکھے ہوئے ڳائے، اور انقلابی ترانے بڑے سارے لوگاں نے وی ڳائے، انہاں نے خود وی ڳائے۔ اور آپ ماشاءاللہ بڑی خوبصورت آواز دے مالک ہن، خوبصورت الفاظاں دے مالک ہن، بلکہ ایسی شخصیت دے مالک ہن کہ ہک ہک پھل کوں کٹھا کر کے ہک گلدستہ بݨیندن۔ تے رفیق ساحل صاحب نال گفتگو کرینے، انہاں نال ڳالھ بات وی کریسوں اور انہاں کولوں انہاں دا انقلابی کلام وی سݨسوں۔ السلام علیکم۔ سئیں وعلیکم السلام۔ حضور بہت مہربانی، شکریہ کہ تساں جھوک ٹی وی دے لائیو اسٹوڈیو اچ اڄ موجود ہیوے اور تساں اپݨے قیمتی وقت اچ ساکوں ٹائم ݙتا رفیق ساحل صاحب۔ سئیں تہاݙی وݙی مہربانی، میں مشکور ہاں تہاݙا رضوان حسین سئیں۔ ڳالھ ہے کہ جیڑھا کم تساں کریندے پئے وے، اے کم منفرد کم ہے اور میں سمجھدا اے کوئی نہیں کر سکدا اتنا کم جتنا تساں لوگ کریندے پئے وے۔ سرائیکی وسیب دی خدمت، سرائیکی فنکاراں دی خدمت، سرائیکی لوگاں دی خدمت، اے تساں روزانہ دی بنیاد دے اتے ادب دا ݙیوا ٻالی کھڑے ہو۔ لوگاں تک اساݙیاں آوازاں پہنچیندو، اساݙے انٹرویو پہنچیندو، لوگاں دے ݙکھ، درد، مسائل تساں بیان کریندے وے۔ پتہ کتنی مصیبت جھاڳ تے اپݨے خرچے تے لوگاں دے کولوں ونڄ کریں تے انہاں دے انٹرویو گھندے وے یا لوگاں کوں تفریح دا سامان مہیا کریندے وے، تاں میں سمجھدا میں تہاݙی عظمت کوں سلام پیش کرنا۔ جی، بہت شکریہ، بہت مہربانی رفیق ساحل صاحب۔ اپݨی گفتگو والے پاسے آسوں، اپݨی ڳالھ بات والے پاسے آسوں۔ سب توں پہلے تاں لوگ ہمیشہ ݙوہڑے، ماہیے، ڳاوݨے لکھدن۔ تساں ہک واحد سرائیکی دھرتی دا واحد او پھل ہو کہ تہاݙے کلام دے چوں ہمیشہ دھرتی دی خوشبو آئی ہے، ماں ٻولی دی خوشبو آئی ہے، بلکہ انقلاب دی خوشبو آئی ہے۔ اے تہاکوں مطلب شوق کیویں لڳا؟ سئیں ڳالھ ہے کہ شاعری دا شوق تاں بچپن کنوں ہئی۔ زمانہ طالب علمی دے دوران اتھاں چھوٹے چھوٹے پروگرام تھیندے ہن، ول اساں اتھاں جیڑھا نا نعتیہ کلام، عشقیہ ݙوہڑے، گیت، او پڑھدے ہاسے۔ پڑھدے پڑھدے ساکوں وی شوق لڳ ڳیا بھئی اساں وی شاعری کروں۔ ول ساݙے شہر دے وچ ہک پروگرام تھیندا ہا، اوں پروگرام دا ناں ہا جشن علی۔ مولا علی علیہ السلام دی تاج پوشی دا پروگرام تھیندا ہا۔ ہک وسیب دا ٻہوں وݙا شاعر ہا ممتاز حیدر خان ݙاہر۔ او ساݙی وستی دا سردار وی ہا، نال شاعر وی وݙا ہا۔ اتھاں محسن نقوی صاحب، ارشاد جھنڈیر صاحب، نظر جھنڈیر صاحب، جہانباز جتوئی صاحب، سئیں قیس فریدی صاحب، فانی اللہ آبادی صاحب، یعنی وسیب دے وݙے وݙے شاعر آندے ہن۔ میݙی اوں ویلے کوئی 7، 8 سال عمر ہوسی۔ اساں مٹی تے ٻہہ تے سݨدے ہاسے انہاں کوں، تے او کلام پڑھدے ہن عقیدت دا۔ اساں کوں جذبہ تھیندا یار ایویں اساں وی شاعر بݨوں۔ پر مولائے کائنات نے رنگ لا ݙتا، اساں وی شاعری کرݨ پئے ڳیوسے۔ میں تقریباً ہر صنف وچ کوشش کرنا لکھݨ دی، ݙوہڑا، ماہیا، غزل، گیت، کافی، نوحے، قصیدے، نعتاں۔ ول سرائیکی صوبے دی تحریک جو چلی تاں اساں اے سوچا کہ بھئی عشق محبت دے نال نال اپݨی زبان، اپݨی دھرتی، اپݨے ݙکھے لوکاں دے درد، ٹھیک ہے نا سئیں، جیڑھے اساݙے لوگ اقتدار دے اتے قابض ہن، لوکاں دے حقوق تے قابض ہن، ساݙی دھرتی تے قابض ہن، ساݙے وسیب دے جتنی وی قیمتی چیز ہن، انہاں کوں ویچ وٹائی تے چاتی ویندن۔ جیڑھا وی سکھ ݙیندے پن، اپر پنجاب کوں ݙیندے پن۔ جیڑھا اساݙا علاقہ ہے، ساݙا وسیب ہے، اوں وسیب وچ سرائیکی، پنجابی، سندھی، بلوچ، جتنے ہی قوماں، پٹھان، جتنے قوماں ہی وسدے ہن، او پورے دے پورے اتھاں محروم ہن۔ انہاں کوں نہ کوئی پڑھائی دا سلسلہ کوئی صحیح ہے، نہ کوئی اتھاں وݙے کالج ہن، نہ کوئی مثال اچھے ہسپتال ہن، یعنی کوئی ایں محرومی کوں ݙیکھدے ول اساݙا دل کیتا تاں بھئی سرائیکی ترانے لکھوں، سرائیکی وسیب دا درد لکھوں، سرائیکی لوکیں دی ڳالھ کروں۔ تاں الحمدللہ ایں ٹائم پاکستان دے وݙے وݙے سنگر جنہاں دے وچ احمد نواز چھینا تھی ڳیا، اوندے بعد اجمل ساجد تھی ڳیا، شہزادہ آصف گیلانی تھی ڳیا، تے کوثر جاپانی صاحبہ تھی ڳئی، یا او کراچی دی صفیہ ملک صاحبہ تھی ڳئی۔ یعنی ناں اتنے کہ میں ڳݨݨ پواں تاں کم مکسے کائنا۔ خواتین و حضرات، میں ہک ٻئی چیز ضرور سمجھداں، رفیق ساحل صاحب دا بڑا سارا کلام، لیکن پچھلے ݙیہاڑاں دے وچ ہک ترانہ صفیہ ملک نے جیکوں ڳایا ہئی، سندھی بلوچ پٹھان پختون وانگوں اساں وی اپݨی پہچاݨ منگدوں۔ یقیناً اڄ اساں اڄ دا، کیونکہ انہاں کولوں اساں ڈھیر سارا کلام سݨنا ہے، میں 100، 150، 200 کلام انہاں کول سݨنا ہے۔ میں چاہنا کہ تھوڑے جیہے ٹائم دے وچ اساں انہاں دے کولوں سب توں پہلے او جیڑھا تہاݙا صفیہ ملک نے ترانہ پڑھا ہے، اوندا اگر انترا استھائی یاد ہووے، یقیناً او میکوں ذاتی طور تے بڑا پسند ہے۔ ہاں، یاد تاں میکوں صرف انترا استھائی ہوسے۔ جی، بسم اللہ۔ تے میں اس ویلے دا اوندے ٻول وی ہن کہ بھئی مقصد ہے اساں کنوں لوگ سوال کریندے، بھئی میں صوبہ کیا دا گھنسو؟ تہاݙا کیا صوبہ بݨدے؟ اتھاں تاں ول تاں لسانیت پھیلیندے پیو، ول سارا کجھ۔ میں کہیا بھئی سارے جیڑھے باقی صوبے بݨے ہوئے ہن، او وی تاں لسانیت دے اتے بݨے ہوئے ہن۔ سندھیاں دا سندھ ہے، بلوچیں دا بلوچستان ہے، پختونیں دا پختونستان ہے، حالانکہ سرحد ناں ہا پیا، کیوں تبدیل کیتا ڳئے؟ جݙاں سرحد جو ناں ہا، اونکوں کیوں تبدیل کیتا ڳئے؟ پٹھانیں مطالبہ کیتے بھئی اساں پختون ہوں، ساݙا پختونخوا رکھو۔ انہیں زرداری نے بݨائے یا جئیں وی بݨائے، مثال پہلے، ایں توں پہلے بݨے۔ اچھا، بلتی قوم ہے ہک، او بلتستان زرداری صاحب نے بل پاس کرا تے او جا صوبہ بݨائے۔ انہیں دا بݨ سڳدے تے سرائیکی اگر صاحب جتھاں رہندے نے اکثریت دے نال سرائیکستان اساں ناں رکھن تاں انہاں کوں اے تعصب تے اے لسانیت نظر دی۔ ول میں واسطے لکھم جو بھئی سندھی بلوچ پختون تے پنجابی وانگوں اپݨی الڳ پہچان منگدوں۔ سندھی بلوچ پختون تے پنجابی وانگوں اپݨی الڳ پہچان منگدوں۔ اے جنوبی پنجاب نی چاہیدا جناب، اے جنوبی پنجاب گھتو سر وچ جناب، صوبہ سرائیکستان منگدوں۔ سندھی بلوچ پختون تے پنجابی وانگوں اپݨی الڳ پہچان منگدوں۔ جیڑھے ویلے اس مائی نے ڳائے، انہیں دھماں مچا ݙتن۔ ہاں، ہاں، ہاں۔ پوری کراچی وچ ہیں ٹائم او ترانہ جتھے فنکشن ہوون، ہݨ تاں لوگ صرف کراچی چ نہیں سر، پورے سرائیکی وسیب دے بلکہ پورے پاکستان دے وچ صفیہ ملک دی پہچاݨ بݨ چکا ہے۔ ہݨ تاں سئیں جائے نا، لوگ تاں شادیاں دے اتے ترانے چلیندن۔ جی ہاں۔ ہݨ اخلاق احمد اخلاق اساݙے ضلع دا بہت وݙا فنکار ہے خانپور دا۔ او اوندی آواز دے ترانے میرے ریکارڈ تے ہوئن، اجمل ساجد دی آواز دے، لوگ شادیاں دے اتے جیڑھا ہے نا، او ترانے چلائی کھڑے ہوندن۔ جی۔ ماشاءاللہ، تساں کم سے کم کتنے انقلابی کلام ایں ٹائم تک، انقلابی کلام دی ڳالھ کریندا پیاں کہ کم و بیش، کیونکہ گنتی تاں کائنی ہوندی، یاد کائنی ہوندے، تے اندازہ کتنے ک ایں ٹائم تک ترانے تساں لکھ چکے ہوسو؟ سئیں، تعداد تاں خود میکوں یاد کائنا ہوسے۔ تے ٹھیک ہے نا سئیں؟ جی ہاں۔ بہرحال، سویں دی تعداد ہے، ایویں چا آکھوں ٻیا کیا۔ اچھا۔ ہاں، ڈھیر ساری۔ رفیق سہیل صاحب، تساں کیونکہ پروگرام توں پہلے میکوں ہک ترانہ سݨویندے ٻیٹھے ہاوے۔ جی، جی۔ تے جیڑھا میرے دل کوں بڑا وݨا ہے، بڑا میکوں پسند آیا ہے، انتہائی۔ میں گزارش کریساں کہ اڄ دے ساݙے ناظرین، اچھا، جھوک ٹی وی کوں وسیب اچ تاں لوگ ݙیہدن، پاکستان اچ تاں لوگ ݙیہدن، لیکن جھوک ٹی وی کوں بیرون ملک اچ بڑے سارے دوست ݙیہدن، دبئی، سعودیہ، جیڑھے پردیس اچ دوست ٻیٹھے ہوندن، او جیڑھے جھوک ٹی وی دا کوئی وی پروگرام رفیق سہیل صاحب ݙیہدن نا، تے او آہدن ساکوں وسوں دی، اپݨی وسوں دی یاد آندی ہے، اپݨے علاقے دی یاد آندی ہے۔ تے میں چاہساں کہ او ترانہ ساݙے سامعین دی نظر کریسو۔ عمل مزار سئیں، ڳالھ اے سئیں، اساں ڳالھ کریندے ہیں اپݨے حقوق دی، سچی تے کھری، تے لوگ اونکوں بری نظر نال جیڑھا ݙیہدن، برے انداز نال اونکوں سوچیندن۔ تاں میں اپݨی قوم کوں آکھے کہ بھئی تساں سرائیکی صوبہ، سرائیکی صوبہ جو لئی کھڑو، بݨیسے کون؟ او اساݙے دوست بھولے بھالے لوگ، کوئی پیپلز پارٹی دی وٹھ اچ آئے پن، کوئی نون لیگ دی وٹھ اچ آئے پن، کوئی فضل الرحمان دی وٹھ اچ آئے پن، کوئی مشرف دی وٹھ اچ آئے پن۔ ہݨ بچدے جیڑھے ریہہ کوئی ہن، او عمران خان دی وٹھ اچ ہن۔ میں انہاں کوں بار بار آہداں بھئی میں ہک ڄٹ جیہا بندہ ہم، اے کہیں تہاݙا صوبہ نہیں بݨاوݨا۔ الیکشن ویلے او امسن، لارے لیندن، ول اوندے بعد اساں بھولے بھالے لوگ انہاں دے جھنڈے چاتی ودن، ہوندوں جیوے فلانا، جیوے فلانا۔ میں کہا اے ڳالھ کوں چھوڑو، کوئی اپݨا بندہ جیڑھا نا جتواؤ، مخلص ہووے، سرائیکی لیڈر ہووے۔ اساݙے قوم پرست سرائیکی لیڈر تاج محمد لنگاہ، اللہ تعالیٰ انہاں کوں جنت الفردوس عطا کرے، او دنیا توں ٹر ڳئے سرائیکی صوبہ کریندے کریندے۔ اسیݙی قوم او الیکشن لڑے، ووٹ نہیں ݙتے۔ اگر اڄ ہک بندہ ہی اساݙا جت تے اسمبلی اچ آ ونڄے تاں ول ݙیکھاں کی صوبہ نہیں بݨدا۔ کرنل عبدالجبار عباسی صاحب ہن، ایویں رانا فراز نون صاحب ہن، اچھا، اوندے بعد آصف خان صاحب ہن، اساݙے ظہور دھریجہ صاحب ہن۔ اچھا، لیڈر ڈھیر سارے میں ڳݨیندے ڳݨیندے، مثال طور تے میں کہیں ایندے ترانے توں بعد لیڈر تے وی تھوڑی جہی ڳالھ کریسوں، کیونکہ واقعی لیڈر ٻہوں زیادہ ہن۔ انسان ڳݨݨ ٻہوے تے انہاں دی پوری رات گزر سڳدی ہے۔ سئیں، او ٹھیک ہے، لیڈر وی کجھ لیڈر ہن جنہاں دی تنقید کیتی ونڄ سڳدی ہے اور جائز ہوسے او، لیکن میں تاں لیڈر جو وی ہن، ووٹ تاں ݙیوݨا ہے رفیق ساحل، لیڈر نہیں ݙیوݨا ووٹ۔ لیڈر جے جئیے، ووٹ تاں ݙیوݨا رفیق ساحل۔ اساں ووٹ حق نہیں ادا کریندے نا، اساں ووٹ تاں ݙیندوں ٻن کوں، اوں لیڈر دی گلہ کریندوں۔ ڳالھ تاں اے نہ سئیں، لیڈر اپݨی جگہ تے کم کریندے پن، انہاں کنے وسائل کوئی نہیں۔ وݙا وسائل ہے کہ بھئی اساں ووٹ ݙیوں، ووٹ انہاں دے حق اچ ݙیوں تے ول مزہ ہے۔ او ترانہ سݨدا پئے، ایں واسطے میں آکھیا انہاں کوں بھئی تہاݙا صوبہ کون بݨیسے؟ باقی قومیں وانگ اپݨی پہچان بݨاؤ، اے نہ بݨیسن آپ سرائیکستان بݨاؤ۔ باقی قومیں وانگ اپݨی پہچان بݨاؤ، اے نہ بݨیسن آپ سرائیکستان بݨاؤ۔ میں راشد بھٹے سئیں کوں مشورہ ݙتے، میں کہا، تساں بڑا کم کریندے پیو، اے کم کرو۔ او آکھے، کیڑھا؟ میں کہا، مشورہ ݙیندا جیکر میݙی، واہ واہ۔ ڳالھ تہاکوں آوے پسند، جیل ونڄݨ کولوں نی ݙرݨا، جی ٹی روڈ کوں کر ݙیو بند، اپݨی نسل دی زندگی دا سامان بݨاؤ، اے نہ بݨیسن آپ سرائیکستان بݨاؤ۔ واہ واہ۔ شعر کہ جتنی ملک دے لیڈر ہن پئے، ساکوں لارے لئی رکھدے ہن۔ صوبہ سرائیکستان بݨیسوں، کوڑیاں قسماں چئی رکھدے ہن۔ تساں ہݨ ووٹ اپݨے کوں تیر کمان بݨاؤ، اے نہ بݨیسن آپ سرائیکستان بݨاؤ۔ باقی قومیں وانگ اپݨی پہچان بݨاؤ، اے نہ بݨیسن آپ سرائیکستان بݨاؤ۔ شعر کہ پی پی لیگی P T I fake of, سارے کوں ازمائی ٻیٹھے ہیں۔ ووٹیں ویلے سئیں سئیں آہدن، سب توں دھوکے چئی ٻیٹھے ہیں۔ ایرے غیرے کوں نہ اپݨا خان بݨاؤ، اے نہ بݨیسن آپ سرائیکستان بݨاؤ۔ شعر سئیں، رضوان سئیں۔ میں آکھیا میں اپݨے سرائیکی بھرا کوں، مردہ ضمیر کیوں تھی ڳے تیݙا، چپ دے زنجیرے لائی ودا ہیں۔ اے تیݙی ہن نسل دے دشمن، جنہاں کوں بھتار بݨائی ودا ہیں۔ غاصب کوں نہ وستی وچ مہمان بݨاؤ، اے نہ بݨیسن آپ سرائیکستان بݨاؤ۔ باقی قومیں وانگ اپݨی پہچان بݨاؤ، اے نہ بݨیسن آپ سرائیکستان بݨاؤ۔ اپݨے حق دی خاطر ساکوں کفن سوا تے پاوݨا پوسے۔ پیار دی ٻولی اے نی سمجھیندے، اوکھا قدم اٹھاوݨا پوسے۔ کہیں فرعون کوں نہ اپݨا اڳواݨ بݨاؤ، اے نہ بݨیسن آپ سرائیکستان بݨاؤ۔ آخری شعر سئیں قبلہ۔ جی۔ ایں واری کوئی سرائیکی لیڈر ووٹیں وچ جتواؤ چا ساحل، اونکوں صوبائی اسمبلی دے وچ ہک واری بھڄواؤ چا ساحل۔ تکڑے تھیوو، اپݨی عزت تے شان بݨاؤ، اے نہ بݨیسن آپ سرائیکستان بݨاؤ۔ باقی قومیں وانگ اپݨی پہچان بݨاؤ، اے نہ بݨیسن آپ سرائیکستان بݨاؤ۔ باقی قومیں دے وانگوں اپݨی ہک پہچاݨ بݨاؤ۔ خواتین و حضرات، بڑی کمال، بہت کمال دا ترانہ، بڑی خوبصورت آواز۔ اور یقیناً اڄ میں ہک ڳالھ ضروری سمجھداں کہ جتھاں سرائیکی کاز دی خاطر، سرائیکی قوم دی خاطر قوم پرستاں نے جدوجہد کیتی ہے، تے اوندے وچ سب توں وݙا جیڑھا کریڈٹ ہے، او سارے سرائیکی دھرتی دے شعراء کرام اور گلوکاراں کوں ویندا ہے۔ اڄ پوری دنیا دے وچ سرائیکی سرائیکی تھیندی پئی ہے۔ اڄ کراچی دا کوئی سنگر ہے تے او وی سرائیکی گانے کھڑا گاندا ہے۔ اگر لاہور دا کوئی سنگر ہے تے او وی سرائیکی گانے پیا گاندا ہے۔ اگر او پنڈی اسلام آباد دا کوئی سنگر ہے تے او وی سرائیکی گانے پیا گاندا ہے۔ تے یقیناً اڄ پوری دنیا دے وچ سرائیکی زبان سمجھی وی ویندی ہے، سݨی وی ویندی ہے اور بلکہ ٻولی وی ویندی ہے۔ ایندے وچ جیڑھے سارے شعراء کرام ہن، سارے جیڑھے فنکار ہن، انہاں دا قوم پرستاں نالوں وی ودھ کے جدوجہد ہے۔ لیکن اے وکھری ڳالھ ہے کہ سارے سرائیکی وسیب دے گلوکار ہوون، شاعر ہوون، انہاں دے نال تخت لاہور مترئی ماں آلا سلوک کریندا ہے، کیونکہ انہاں دے کولوں سہولتاں کائنی، وسائل کائنی۔ اگر انہاں کول وسائل ہوون تاں ساݙی سرائیکی دھرتی دے وچ بڑے خوبصورت ہیرے پئن۔ سرائیکی دھرتی نے ہمیشہ بڑیاں خوبصورت آوازاں ݙتیاں ہن، بڑے خوبصورت آرٹسٹ پیدا کیتے ہن، بڑے خوبصورت شاعر پیدا کیتے ہن۔ یقیناً ساݙے فنکار، ساݙے شاعر، ساݙے ادیب، ساݙے دانشور کہیں توں گھٹ کائنی۔ لیکن اے ڳالھ ول اوہا پہلے جیویں سائیں ہوری کریندے پئے ہن، تے حالانکہ سوال سیاسی ہے، لیکن ڳالھ سامݨے آ ڳئی ہے تے میں ضرور کریساں۔ رفیق ساحل صاحب، ڳالھ ہے کہ ٻہوں ساریاں پارٹیاں وسیب توں گھن کے کراچی تک بݨ چکی ہن۔ کم کرݨا چاہیدا ہے۔ یقیناً جݙݨ اساں ہک پلیٹ فارم تے کھڑ کے کم کریسوں، ساکوں پارٹیاں دے نال نال ٻئے کجھ چیزاں بݨاوݨ دی ضرورت ہے۔ جتھاں ݙیکھو نا، ہݨ مثال ہے رفیق ساحل دی اپݨی جدوجہد ہے۔ رفیق ساحل کوں کوئی کاپی کائنی گھن کے ݙیندا، کوئی پینسل کائنی گھن کے ݙیندا۔ رفیق ساحل نے اپݨے ٻالاں دی روٹی دے بارے چ وی سوچݨا ہے، اپݨی کاپی پینسل دے بارے چ وی سوچݨا ہے، اپݨے کلام دے بارے چ وی سوچݨا ہے۔ اے ہک بڑا سارا سسٹم ہے۔ ساکوں چاہیدا ہے کہ ساکوں ادارے اندر توجہ کرݨی چاہیدی ہے۔ ساݙی ایں ٹائم آواز ٻہوں ساری اڳی تک پہنچ ڳئی ہے، ڳالھ ٹر پئی ہے، ایکوں پندھ کریندا ݙیکھیں۔ ڳالھ ٹر پئی ہے، ایکوں پندھ کریندا ݙیکھیں۔ اے نہ سمجھیں کہ ساݙی منزل کوں زمانے لڳسن۔ ساݙے لوکاں کوں چاہیدا ہے کہ اساں اپݨے ادارے بݨاؤں، ٹی وی چینل بݨاؤں، اخبارات بݨاؤں، تاکہ تہاݙی ساݙی ڳالھ، ساݙے اتھاں غریب دی بیچارے دی عزت تار تار تھیندی پئی ہوندی ہے تے لوکاں کوں پتہ ہی کائنی ہوندا، کیونکہ ساݙے کولوں سہولتاں کائنی، ساݙے کولوں ادارے کائنی۔ سئیں، ظلم دی حد ہے۔ اساݙے لوگ لیڈریں دے اتے کیچڑ اچھلیندن۔ سئیں فلاݨا لیڈر کجھ نہیں کریندا پیا، فلاݨا، میں انہیں کولوں پچھدا وے، توں کیا کریندا پئیں؟ توں تاں 5 روپے دا جھوک اخبار نہیں گھندا۔ ہاں ہاں۔ ظلم دی حد ہے، جھوک اخبار شہر شہر اچ ملدا، ہݨ اساں کوں رحیم یار خان اچ بند تھی ڳئے۔ اے وݙی وݙی بری خبر ہے کہ جھوک اخبار، میں ڳیا ملو تے چوہدری ایجنسی تے، میں کسی ہک جھوک تے کسی اتاں دا ہی کائنی۔ یعنی ایندا مطلب ہے رفیق ساحل صاحب کہ ساݙے اپݨے لوگ اپݨے اداریاں کوں پروموٹ نہیں کریندے۔ جیویں کہ ہݨ جھوک ٹی وی ہے، اساں ڳلی ڳلی، کوچے کوچے، پورے وسیب دے وچ، پورے پاکستان دے وچ کم کریندے پئے ہیں، لیکن ساݙے دوست اونویں محبت نہیں کریندے جیویں باقی چینل نال۔ ایندے وچ سئیں، ایندے وچ غفلت ساریاں دی ہے۔ ایندے مجرم صرف عوام کائنی کہ او اخبار نہیں گھندے۔ ایندے مجرم اساݙے سرائیکی وݙیرے وی ہن، اساݙے سرائیکی لیڈر وی ہن، جیڑھے پارٹیاں بݨی کھڑے ہن۔ جتنے ہی سرائیکی لیڈر پارٹیاں بݨی کھڑے ہن، میں تاں پوری پارٹی اچ 10 اخبار گھن ویندے ہوسن انہاں کنے۔ اے اوہے وی ہی چیز دے مثال مجرم ہن۔ انہاں یعنی او نہیں چاہندے، او چاہندے نہیں کہ ایویں تھیوے۔ چاہندے کائنی، انہاں نے او ہے، جنگ تاں لڳی پئی اقتدار دی نا سئیں۔ جیڑھا میں پارٹی بݨا، میں تاں میݙے سر تے وݙا پٹکا ہووے، اڳوں اسٹیج تے میں ٻہاں، وݙی کرسی دے اتے میں ہاں، ٹھیک ہے نا؟ کم کوں نہیں ݙیکھݨا۔ بھئی تساں بے شک پارٹیاں بݨاؤ، ساݙے محسن ہو، مگر باقی کمیں تے سرائیکی فنکاریں تے توجہ ݙیو، سرائیکی اخباریں تے توجہ ݙیو۔ سرائیکی چینل، ہݨ جھوک چینل ہے، تساں ݙیکھو چاہو چندرے چندرے چینل چلدے پن، جنہاں تے رناں کھڑیاں نچدن، انہاں دے سبسکرائبر ݙیکھو لکھیں دی تعداد وچ ہن۔ تہاݙے جھوک کوں چوکھے لوک سݨدن؟ سݨدے ہی کائنی۔ بس کوئی فنکار the interview تے ݙو ڳالھیں سݨے نے، بند کر ݙتو نے۔ ڳالھ اے پئی تھیندی ہے، اساݙے لوکیں دی توجہ کوئی نہیں پاسے۔ اساں سو ہک ٻئے دے اتے تنقید دے تکڑے ہوں، جھیڑے لاوݨ دے تکڑے ہوں، گلہ کرݨ دے تکڑے ہوں، تے ہک ٻئے دے اتے بس کیچڑ اچھلیسوں۔ اساں ہک ٻئے دی بھلائی واسطے کجھ کونا کریسوں۔ خواتین و حضرات، جیویں بڑی اچھی ڳالھ کریندے پئے ہن رفیق ساحل صاحب، انہاں قوماں دا نام و نشان وی نہیں رہندا جیڑھی اپݨی ثقافت کوں، اپݨے کلچر کوں اور اپݨی ماں ٻولی کوں عزت نہیں بخشیندے، جیڑھے اپݨی کلچر اور اپݨی ثقافت کوں اڳی تے نہیں ودھیندے۔ ہݨ ضرورت ہے جیڑھے ساݙے چھوٹے چھوٹے ادارے ہن، چھوٹے چھوٹے چینل ہن، ساݙے شعراء کرام ہن، ساݙے فنکار ہن، ساݙے شاعر ہن، انہاں کوں پروموٹ تساں اساں کرݨا ہے۔ رفیق ساحل دی ڳالھ جھوک ٹی وی نے کرݨی ہے۔ اگر جھوک ٹی وی ہائی تے اڄ رفیق ساحل صاحب اتھاں آئے ٻیٹھن، ورنہ پاکستان دے وچ ٻئے وی کافی سارے چینل ہن۔ اور میں سمجھداں کہ سرائیکی دھرتی دے وچوں، سرائیکی دھرتی او دھرتی ہے جتھاں رفیق ساحل ورگی ہستی ہے، جتھاں شاکر شجاع آبادی ورگی ہستی ہے۔ ہر شخص دا ہک اپݨا قد کاٹھ ہے، ٹھیک ہے نا؟ انہاں لوگاں کوں اساں تساں عزت ݙیوݨی ہے، انہاں لوگاں کوں تساں اور اساں پروموٹ کرݨا ہے۔ خدارا، خدارا مہربانی کیتی کرو، اپݨے لوگاں دی حوصلہ افزائی کیتی کرو۔ ہک سیکنڈ نہیں لڳدا پروگرام کوں شیئر تے لائک کرݨ تے، کمنٹس کرݨ تے، لیکن تہاݙا کمنٹس، لائک، شیئر کرݨا ساݙی سب توں وݙی دولت ہے۔ رفیق ساحل صاحب، تھوڑا جیہا اساݙا جیڑھا کیونکہ پروگرام، جی۔ ہک میں عرض کردا پیاں، ہݨ اساݙے لوگ، اساݙے جیڑھے لیڈر صاحبان آمدن نا اسٹیج تے، او آہدن سئیں، ماشاءاللہ، ہݨ سرائیکی صوبے دی منزل قریب آ ڳئی ہے۔ بھئی، کیویں قریب آ ڳئی سرائیکی صوبے دی منزل؟ ساکوں تاں ݙسو۔ تیݙا اخباراں بند تھیندیاں ویندن، کتھاں ہے تیݙا جھوک اخبار؟ کتھاں ہے تیݙا او کوک اخبار چھپدا؟ کتھاں ہے تیݙا او سڄاک اخبار؟ کتھاں ہے او روہی رسالہ؟ کتھاں ہے او جتنے رسالے چھپدن، کیݙے ڳن؟ لوک گھندے کہ نہیں؟ جیلے گھندے نہیں، چھپاوݨ والے ڈھکیجن خرچے چ۔ کتھوں کرن؟ لیکن رفیق ساحل صاحب، ہک ٻئی وی چیز ہے، معذرت نال، ہاں۔ اصل ڳالھ اے ہے، اے ہݨ حقائق ہن اور کڑوا سچ ہے۔ ساݙے اپݨے لوگ جیڑھے ہن، او آہدن کہ رفیق ساحل دی اگر اخبار زیادہ وکݨ لڳ ویسی یا ایکوں زیادہ لوگ سݨݨ لڳ ویسن، ایندی عزت زیادہ بݨ ویسی، ول ساݙی عزت کون کریسی؟ جئیں اساں اپݨی ذات دے خول دے وچوں ٻاہر نکلوں تاں ساکوں رفیق ساحل نظر آوے۔ سئیں، سندھ وچ ونڄو، سندھ دا جتی ڳنڈھݨ والا ہووے، سندھ دا چھولے ویچݨ والا ہووے، سندھ دا زرداری ہے تے بھاویں کوئی مراد علی شاہ ہے، بھاویں جیڑھے وݙے وݙے لوگ ہن، او اپݨے گھر دے سندھی اخبار منگویسن۔ واہ واہ۔ او انہاں اے نہیں ݙیکھݨا کہ بھئی ایندا جیڑھا مدیر ہے، جیڑھا اخبار چھاپݨ والا ہے، او ساݙا مخالف نون لیگ دا ہے یا پیپلز پارٹی دا ہے یا مہاجر چھپیندا کھڑے اخبار، انہیں گھنݨا سندھی اخبار ہے۔ اردو اخبار اتے پیار آندے پھٹے نے گھندا ہی کوئی نہیں۔ رفیق ساحل صاحب، تساں جھوک دے اتے وی بڑا سارا کجھ لکھا۔ میں چاہساں کہ ہݨ تھوڑا جیہا موڈ تہاݙا وی چینج کروں، اپݨے ناظرین دا وی چینج کروں۔ کوئی ہک انترا استھائی جھوک دے ناویں۔ اپݨا صحیح ڳالھ ہے کہ بھئی جھوک دے ناویں وی۔ تہاݙا لکھا ہویا کلام، اجمل ساجد صاحب نے وی آکھیا ہے، اور ویسے وی تساں کیونکہ تہاکوں آمد وی بڑی اچھی تھی ویندی ہے، ساکوں پتہ ہے ماشاءاللہ، اللہ رب العزت دی تہاݙے تے محمد و آل محمد دا صدقہ بڑا تہاݙے تے کرم ہے پیا۔ عرض اے سئیں، جھوک ٹی وی اساݙا اے سمجھو ٻہوں وݙا ادارہ ہے، جھوک اخبار وی ساݙا وݙا ادارہ ہے۔ تے ہک فی البدیہہ شعر نذر کرنا پیا تہاݙی، جو سب کجھ پچھوں سکھ تے امساں۔ اچھا۔ تیں دلدار دی وکھ تے امساں۔ ہائے ہائے۔ ایں واری میکوں معافی ݙے چا، ول آیوم میں لکھ تے۔ کیا بات ہے۔ اجمل ساجد نے تہاݙا جھوک دے حوالے نال ہک تے کلام آکھا ہئی، میں چاہنا کہ اوندا، ہاں، بالکل جی، بالکل۔ ہک شعر سݨا نا۔ تاں او میں ایویں لکھیا کہ بھئی لاہور دے وچ ملاقات تھی ہک روہی چولستان دے بندے دی۔ اچھا۔ لاہوری بندے دے نال۔ اچھا۔ او ہک ٻئے نال جو یاری بݨ ڳئی، محبتاں ونڈیجݨ پئے ڳئن۔ تاں او ہݨ دعوت ݙیندا پئے تے او آکھے، تساں اپݨا تعارف کرو جو تساں کتھاں رہندے وے۔ او ݙسیندا پئے روہی والا بندہ جو کوٹ ڈیراول شہر اساݙا، روہی وچ گھر بار اساݙا، آ بھورا لا ہک وار، سلوک سرائیکی، ساݙی جھوک سرائیکی ہے، سلوک سرائیکی، ساݙی جھوک سرائیکی۔ ساݙیاں ریتاں رسماں وکھریاں، ساݙی ٻولی وکھری، پٹکا منجھلا کھسا گھگھرا، چنری چولی وکھری۔ کیا کیا ڈھولی ݙساواں ڳالھیں، ریت دے ٹٻیڑے کچیاں سالھیں، ݙیکھ تاں ونڄ دلدار، اساں لوک سرائیکی، ساݙی جھوک سرائیکی۔ تیݙے شہر اچ امب انگور ہن، سیب انار تے کیلے، ساݙے پھل فروٹ ہن، کھمبیاں سیٹوں پیلوں ݙیلھے۔ تساں پیندو بوتل چاہ، ساݙی لسیڑی کھیر غذا ہے، آپ چا کر نروار، اساں لوک سرائیکی، ساݙی جھوک سرائیکی۔ جہیں ݙینہہ اوسیں جھوک میݙی تے ڈھول میݙا البیلا، اٹھ تے چاڑھ پھریساں تیکوں چنݨ پیر دا میلہ۔ بگڑ ڄال توں پیلوں چݨسوں، پیر فرید دیاں کافیاں سݨسوں، روہی دے ساݙے گلوکار، اساں لوک سرائیکی، ساݙی جھوک سرائیکی۔ آخری شعر کہ ساحل تیݙے رنگ، روہی دا بندہ پیا آہدے اونکوں۔ ساحل تیݙے رنگلے بنگلے تیکوں خوشیاں راسے، اساں مونجھے مال دے چھیڑوں لب ہن ہر دم پیاسے۔ سولاں دے نال سنگ ہے ساݙا، تتڑی ریت پلنگ ہے ساݙا، پر دل وچ ہے سچا پیار۔ اساں لوک سرائیکی، ساݙی جھوک سرائیکی۔ واہ واہ، کیا بات ہے۔ اساں لوک سرائیکی، ساݙی جھوک سرائیکی، تے جھوک سرائیکی دا ذکر کریندے پئے ہیں رفیق ساحل صاحب۔ رفیق ساحل صاحب، یقین منو، پورے سرائیکستان دی تساں میکوں سیر کروا ݙتی ہے۔ روہی وی ایویں نظر آندی پئی ہے، خواجہ غلام فرید سرکار دا روضہ وی نظر آندا پیا ہے۔ او تمام منظر کشی کہ روہی دے وچ او ٻکریاں، او ڳئوں، او منجھیں کیویں پھردیاں ودیاں ہوندیاں ہن۔ اتھائیں میکوں ہک ماہیا یاد آ ڳئے کہ راتی ستاں تے خواب ݙٹھا ہے۔ اے میری دھرتی دے ناویں ہے، اے میری دھرتی دے حوالے دے نال ہے، میں اپݨی دھرتی دے ناویں کریندا پیاں کہ راتی ستاں تے خواب ݙٹھا ہے، عجیب منظر جناب ݙٹھا ہے۔ راتی ستاں تے خواب ݙٹھا ہے، عجیب منظر جناب ݙٹھا ہے۔ بلبل دی رضوان ہنج نی سکدی، میں کاں دی چنج اچ گلاب ݙٹھا ہے۔ ساݙی دھرتی بلبل ہے، ساݙی دھرتی جیڑھی ہے، اے ہک بلبل توں گھٹ کائنی، اتھوں دے واسی بلبل توں گھٹ کائنی، لیکن او کاں جیڑھا ہے، او ساݙا او گلاب اپݨی چنج اچ پاتی ٻیٹھا ہے۔ یقین منو، اے او زرخیز سرزمین، اے او اولیاء کرام دی سرزمین، اے اوصیاء کرام دی سرزمین۔ اتھاں سوائے محبتاں دا بیج پاتا ویندا ہے۔ اتھاں ہر جگہ تے محبتاں ہی بیجیاں ویندیاں ہن۔ اور سرائیکی قوم دے لوگ، سرائیکی خطے دے لوگ، سرائیکی دھرتی دے واسی ہمیشہ اپݨا تن، من، دھن لٹا ݙیندن، لیکن محبت اور پیار اور جیندے نال جیڑھا قول قرار اور وعدہ کریندن، اوندے توں پچھاں مڑدے نہیں۔ ڳالھ اے سئیں جو اساݙی ترقی اتنے تک ممکن کوئنی جتنے تئیں اساں صبر تے حوصلہ نہ رکھسوں۔ او کیویں؟ ہک بندہ تہاݙے اتے تنقید کریندا پئے، تہاݙے کم دے اتے نظر رکھی ٻیٹھے کہ تساں صحیح نہیں کریندے پئے، تنقید پئے کریندے، بجائے اوندے اتے کاوڑ، اونکوں مندے کڈھݨ، اوندے نال دشمنی رکھݨ، تساں اپݨی اوندی اصلاح کرو۔ بھئی او تہاݙے بارے جیڑھی ڳالھ کریندا پئے، جیویں میں ہݨ آکھین جو بھئی کتھن تہاݙے رسالے، کتھن اخبار، کتھن، بھئی ایندے مجرم اساں آپ ہیں، اساݙے لوگ ہن، اساݙے لیڈر ہن، اساݙی عوام ہے۔ اے ہݨ سویرے کوں جلوس نکتے کھڑے ہوسن، بھئی اے کیا ٻیٹھا میاں آکھدا ہے ہک شاعر۔ بھئی میں غلط تاں نہیں آکھیا، تساں بجائے میری ڳالھ کوں کاوڑ کرݨ دے، تساں ایندی سوچو، ایندے بارے سوچو۔ اگر کوئی رچھ کتے دی لڑائی کرے، کوئی ہک فنکارہ تہاݙے در تے ٹر آوے، فرض کیتا، یا کوئی ہک ڈانسر آ ویندی تے آکھدی میری امداد کرو، اونکوں تاں تساں لکھیں روپے دے ݙے ݙیندے وے۔ ہک اخبار والا ہے یا ہک رسالے والا ہے یا ہک گلوکار ہے یا ہک شاعر ہے، کتاب نہیں چھپدی ہوندی، او کتھوں، اوں کنے وسائل کوئی نہیں، تساں مدد کرو۔ اپݨے جلسے کراوݨ واسطے تے اپݨے فوٹو لاوݨ واسطے تے اپݨی تساں الیکشن کمپین چلاوݨ واسطے لکھیں روپے لا ݙیندے وے۔ اپݨی زبان واسطے میں سمجھدا سندھیں کنوں قوم پرست دنیا دا کوئی کوئی نہیں۔ رفیق ساحل صاحب، تساں بڑی کمال ڳالھ کیتی کہ میں بلکہ ڳالھ کریساں کہ ایں ٹائم ساݙی دھرتی دا ہک بڑا وݙا نام، ساݙی دھرتی دا ہک بہت بڑا آرٹسٹ، جنہیں ایز اے ڈائریکٹر بہت سارا کم کیتا، جنہیں ایز اے رائٹر بہت سارا کم کیتا، جنہیں نے ایز اے آرٹسٹ بہت سارا کم کیتا، جنہیں کراچی توں گھن کے وسیب دے ہر چپے چپے تے، ہر ضلع چ، ہر تحصیل دے وچ اپݨا نام منوایا، جینکوں چاچے ممدݨ دے ناں تے لوگ ڄاݨدے ہن، جینکوں میڈم بلو رانی دے ناں تے لوگ ڄاݨدے ہن، جینکوں مطلب مختلف کریکٹراں دے ناں تے لوگ ڄاݨدے ہن، جنہیں پی ٹی وی دے اتے بہت سارے ڈرامے کیتے۔ یقین منو، ایں ٹائم او ہستی، او شخصیت ہک ٹائم دی روٹی توں پریشان ہے۔ ایں ٹائم اوندے اکھیں ݙوہاں دا آپریشن تھیوݨ والا ہے، جیندا ناں سائیں منیر تاج ہے۔ تے ایسے منیر تاج ورگے ہزاراں آرٹسٹ اساں مݨاں مݨ مٹی دے تلے دبائی پئے ہیں۔ ساݙے ٻہوں سارے شاعر، ٻہوں سارے فنکار، ٻہوں سارے گلوکار، ٻہوں سارے ایسے خوبصورت نگینے جنہاں دے اساں خیال نہیں رکھ سڳے، جنہاں دے اساں، مطلب انہاں دی اساں ݙیکھ بھال نہیں کر سڳے، تے یقیناً او ساݙے کولوں جدا تھی ڳئے۔ تے منیر تاج صاحب واسطے ایں ٹائم ݙسݨا اور آکھݨا سب توں زیادہ ضروری ہے کہ میکوں اے وی پتہ ہے کہ جناب دا وی منیر تاج صاحب نال ہک واسطہ ہے، ہک رشتہ ہے۔ منیر تاج صاحب ایں ٹائم بالکل علیل ہن، ٻہوں زیادہ پریشان ہن۔ یقین منو، او شخص جیڑھا ݙیہاڑی دے وچ ست ست سوٹ بدلیندا ہئی، اڄ ہک ٹائم دی روٹی توں آوازار ہے۔ سب توں پہلے تاں میں عرض کرساں کہ میرا مولا پنجتن پاک استاد منیر تاج سئیں کوں صحت کاملہ عطا فرماوے اور انہاں دے رزق دی برکت عطا فرماوے۔ ڳالھ اے پئی تھیندی سی جو کہ میری وی شکر اداکاری دی جیڑھی ہے نا جی، منیر تاج صاحب دے کولوں، غفور ملک صاحب تے ظہور ملک صاحب دے کولوں او پروگرام تھیا انہاں دا، اتھاں میں شکر رکھی ہے انہاں دے سامݨے۔ اچھا، عرض اے کرنا پیم کہ قیس فریدی صاحب میرے شاعری دے استاد ہن، اللہ انہاں کوں جنت الفردوس عطا کرے۔ او کینسر دی مرض دے وچ مبتلا ہن، لیکن انہاں دا کوئی سرکاری سطح تے کہیں وزیر، کہیں مشیر، کہیں اسیݙے وسیب دے کہیں وݙیرے یا کہیں سرائیکی قوم پرست آکھیا بھئی اے 10 لکھ روپے ݙے توں اپݨا علاج کرا، کوئی شے نہ۔ آکھݨ دا مطلب اے کہ بھئی او قیس فریدی صاحب دا ہک شعر ہے کہ پچھی تاں اڄ ٻہہ تے ساݙا شجرہ لکھ۔ اچھا۔ پچھی تاں اڄ ٻہہ تے ساݙا شجرہ لکھ، ساکوں حسبی نسبی بکھا ننگا لکھ۔ اوئے ہوئے۔ آخری شعر ہے انہاں دا کہ بھئی قیس اتھاں ہن لوک پجاری مردیں دے۔ اچھا۔ قیس اتھاں ہن لوک پجاری مردیاں دے۔ مردیاں دے، توں وی اپݨے آپ کوں جیندا مردہ لکھ۔ ہائے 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 ہائے۔ ہݨ اساں لوک جیلے مر ویسوں نا، اساں وݙا شاعر آ رفیق صاحب۔ تہاݙے جݙݨ تساں ݙیکھو، تہاݙے جیندیاں تہاݙے کولوں کہیں نے ہک ٹائم دی روٹی دے بارے چ نہیں پچھا، تساں مر ویسو، تہاݙے ناں تے شاماں وی منائیاں ویسن، تہاݙے ناں تے مختلف پروگرام وی کیتے ویسن۔ جی رفیق ساحل ساݙا ہی، رفیق ساحل ساݙا ہی۔ حق تے اے بݨدا ہے۔ ہک منٹ، رفیق ساحل صاحب دے کولوں انہاں دی زندگی دے وچ حال پچھݨا ساݙا فرض بݨدا ہے کہ ساݙی دھرتی دا شاعر ہے، ساݙی دھرتی دا فنکار ہے۔ یار ایندے کولوں حال تاں چاہوں کہ رفیق ساحل صاحب، تہاݙے ٻالاں دا جیڑھا ترے ٹائم دی روٹی ہے، او تہاکوں سکھی مل ویندی ہے، کہیں شے دی کمی کوتاہی تاں کائنی، کوئی تہاݙے کول کھٹدی ودی چیز ہے؟ تے یار اساں اگر کہیں کوں نہیں ݙے سڳدے سال دے داݨے، اساں ہک ٹائم دی روٹی دی وی اگر ہیلپ کروں تاں ساݙے فنکار انہاں ساݙے کول گھنݨے۔ انہاں کوں ݙیوݨ واسطے پشاور اچوں کوئی کائنا آسی، لاہور اچوں کوئی کائنا آسی، کراچی اچوں کوئی کائنا آسی۔ دھرتی دے لوگ، ساݙی سرائیکی دھرتی دے اتے ارباں کھرباں پتی لوگ موجود ہن، لیکن پتہ نہیں میکوں سمجھ نہیں آندی کہ انہاں دے اپݨے سفیراں تے نظر کیوں نہیں پوندی۔ جی سر۔ سئیں، او کیا آہدن کہ بھئی اڳوں کپڑا چوں تاں آپ ننگے، پچھوں کپڑا چوں تاں آپ ننگے۔ ڳالھ اے پئی تھیندی، میرا گھر ڈھہ ڳیا، میرے ٻچے زخمی تھی ڳئے، ٻال میرے تلوں آ ڳئے، ملبے دے تلوں۔ اچھا، اوندے بعد مہربانی، اساݙے علاقے دا ہک صحافی ہے غفار ماہر، او اس ٹائم پہنچا، اوں میرے ٻالیں دیاں تصویراں وغیرہ چھک تے میں سٹیاں اخباریں دے اتے، دھاڑ دھاڑ پئے ڳئی۔ لیکن شکوہ کرݨا نہیں چاہیدا، لوک آکھسن گلہ کرݨا، بٹ ہک قوم پرست نہیں ٹپ تے آیا میرے گھر کہ بھئی رفیق ساحل تیرے ٻالیں دا کیا حال ہے۔ صرف اجمل ساجد آیا کار تے، اللہ اوندی عمر دراز کرے، اوہی آیا اپݨی کار دے اتے، ہتھوں میکوں چاہ پلاوݨی پئے ڳئی تے بسکٹ کھواوݨے پئے ڳئے۔ ڳالھ اے تھیندی پئی ہے تے جنہاں دی گلہ کرݨا سارا ݙینہہ، ہوں جہانگیر ترین کوں ترس آیا، ہوں 10 لکھ روپے دا مکان بݨا ݙتے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ مقصد آکھݨ دا ہے کہ بھئی فنکار جیڑھا نا، اوندا کوئی حال کوئی نہیں بس۔ اچھا، ڳالھ ہے کہ رفیق ساحل صاحب، تھوڑا جیہا موڈ چینج کروں۔ تہاݙے شاعری دے استاد تساں ݙس چکے وے، تہاݙے ایکٹنگ دے استاد منیر تاج صاحب ہن، اور منیر تاج صاحب میرے وی استاد ہن۔ واہ واہ، ماشاءاللہ۔ میں وی انہاں دا شاگرد ہاں۔ جی، جی، جی۔ اور میرا انہاں دے نال دوستی وی پچھلے 25، 27 سالاں توں ہے۔ یار، ہوں ڈرامے تے کٹھے کم کیتا سے، اوکھے پندھ اچ۔ جی، بالکل ہی ہوئی۔ تے باقی ڳالھ اے کہ میں دعا گو ہاں کہ اللہ رب العزت ساݙے استاد محترم، بلکہ ساݙے ݙاݙا استاد انور غوری صاحب وی ایں ٹائم علیل ہن، اللہ رب مولا انہاں کوں وی صحت کاملہ عاجلہ عطا فرماوے، اور منیر تاج صاحب کوں وی اللہ رب العزت صحت کاملہ عاجلہ عطا فرماوے۔ ڳالھ اے کہ ہݨ میں ڄاݨنا چاہساں کہ تہاݙی آواز، سریلی آواز، پیاری آواز تے مٹھی آواز تے سوہݨی آواز دے استاد کون ہن؟ صحیح ڳالھ ہے کہ پہلی ڳالھ اے کہ بھئی جیویں سکول دے وچ ٻال پڑھدے، پہلی جماعت دا استاد ٻیا ہوندے، ݙوجھی کلاس the ٻیا ہوندے، تریجھی دا، چوتھی دا، پنجویں دا، کالج دا، ایویں استاد یعنی تبدیل تھیندے ویندے۔ سب توں پہلا پہلا استاد تاں ہے میرا والد صاحب۔ میں ہارمونیم، راڳ وغیرہ انہیں کنوں سکھے، اپݨے والد صاحب کنوں۔ اس توں بعد ول ہک میرا ٻیا استاد ہئی، اوندے کولوں میں سکھدا ہاں کہ میرا ناں استاد غلام حسین خان۔ اچھا، کجھ عرصہ اوں کنے سکھیم۔ ول اوندے بعد میں چکر رکھی استاد حاجی منصور علی ملنگی سئیں دے کولوں۔ واہ واہ۔ ول بقیہ راز رموز جیڑھے ہن، انہاں دی صحبت، انہاں دی میکوں دعا ݙیوݨ ہے جیڑھی میری، او میرے واسطے سارا علم اوندی دعا ݙیوݨ نال ہی میکوں اللہ نے عزت ݙتی۔ تے میں ہݨ انہاں دا شاگرد سݙوینداں۔ رحیم یار خان دے میوزیکل اکیڈمی بݨائی ہوئی ہے، 8، 10 شاگرد اتھاں میری اکیڈمی تے سکھدے پن۔ الحمدللہ اللہ نے جیڑھا کجھ ݙتے شاگردیں کوں نیت نال ݙسیندے سے۔ تے میرے استاد حاجی منصور ملنگی صاحب ہن۔ حاجی منصور ملنگی صاحب ایں ٹائم دنیا فانی توں کوچ کر ڳئے ہن، خالق حقیقی دے نال ونڄ ملے۔ اساں دعا گو ہیں کہ ساݙی دھرتی دے جتنے بھی شاعر، گلوکار، فنکار، ادیب، دانشور اور خالصتاً جیڑھے ایں دھرتی نال محبت کریندے ہن، دھرتی دے ڄائے ہن، دھرتی دے نال پیار کریندے ہن، اللہ رب العزت جتنے کی لوگ دنیا فانی توں کوچ کر ڳئے، اللہ رب العزت محمد و آل محمد دا صدقہ انہاں دی قبر تے کروڑاں رحمتاں عطا فرماوے۔ اللہ رب العزت انہاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرماوے اور انہاں دے لواحقین کوں صبر جمیل عطا فرماوے۔ حاجی منصور ملنگی صاحب دا ذکر آوے تے ہک پھل موتیے دا نہ آوے تے اے غلط ڳالھ ہے۔ حاجی منصور ملنگی صاحب دی یاد اچ میں چاہساں کہ ہݨ کجھ نہ کجھ ہک ݙو انترے ستائی مختلف آئٹماں دے۔ اچھا سئیں، عرض ہے کہ بھئی شاگرد ہووݨ اور شے تے استاد دا رنگ رکھݨ اور شے۔ او تاں چیز اساں نہیں کر سکدے، مگر تبرکاً کوشش تاں کر سکدے۔ عرض ہے، توݨے لکھ واری پیا وکھ ہوویں، میرا دم دم یاد توں وکھ نہیں۔ کجھ رہ ویندے دنیا تے، میرا جڳ تے رہ ڳیا ککھ نہیں۔ توں ماہی آباد رہویں، میری کہیں تے زندگی ککھ نہیں۔ جیڑھی غیراں چیز گزاریاں ایں، یاسین دا رہ ڳیا ککھ نہیں۔ واہ واہ۔ گݙیاں دے دھوں ماہیا، نندر وی نہیں آندی، ڳئیں جݙݨ دا توں ماہیا۔ بازار وکاندی سنگلی، بازار وکاندی سنگلی، لا ڳن چھلا تے نہ بھن انگلی، ہک پھل موتیے دا مار کے جگا سوہݨیے، او ہک پھل موتیے دا مار کے جگا سوہݨیے۔ وڄدا ڈھول ہووے، اوئے مزہ ہوندے ڳاوݨ دا، جے واڄا کول ہووے۔ کیا بات ہے، کیا بات ہے، بہت خوب، بہت خوب، کمال، کمال۔ تے پروگرام دے آخر والے پاسے ویندے پئے ہیں، تے میں چاہساں کوئی ایویں ہک انترا سائیں حاجی منصور ملنگی صاحب دا تے ہک تہاݙا اپݨا، ول اساں پروگرام دے آخر والے پاسے ویسوں۔ تہاݙا اپݨا ڳایا ہویا گیت، اپݨا لکھا ہویا گیت مشہور زمانہ، اور حاجی منصور ملنگی صاحب دا کیونکہ ذکر آ ڳیا ہے، اور حاجی منصور ملنگی، رفیق سہیل صاحب، سرائیکی دھرتی دا پہلا او گلوکار ہے جیڑھا انتہائی مٹھا گلوکار ہے، انتہائی۔ تے یقیناً حاجی منصور ملنگی صاحب ڳاندا ٻیٹھا ہووے تے ایویں لڳدا ہے جیویں ڳلاں کریندا ٻیٹھا ہے، تے لیکن اللہ رب العزت نے بڑا وݙا نام آئی، ایں دھرتی دا بہت بڑا نام آئی۔ اللہ پاک انہاں دی قبر تے کروڑاں رحمتاں عطا فرماوے۔ ہاں سئیں، استاد دا گیت جیڑھا میکوں پسند ہے کہ بھئی، ماہی دیاں نازاں توں میں لکھ لکھ واری آں، وے اللہ ڄاݨے ماہی نوں چنڳیاں کہ ماڑیاں۔ لکھ لکھ چٹھیاں، او آیا نہ جواب، اللہ ڄاݨے ہویا کیڑھی ڳالھوں اے ناراض۔ پچھ پچھ تھکی آں، او تک تک ہاری آں، وے اللہ ڄاݨے ماہی نوں میں چنڳیاں کہ ماڑیاں۔ ٻیا ہک ٻول ہے کہ محبت روڳ ہے دل دا، ایندے وچ غم ہی غم ملدا۔ محبت روڳ ہے دل دا، نہ غم دے ویݨ مکدے نے، نہ روندے نین سکدے نے۔ غماں دے ویݨ دا یارو، غماں دے ویݨ دا یارو، کنارہ وی نہیں ملدا۔ محبت روڳ ہے دل دا۔ ہائے ہائے، محبت روڳ ہے دل دا، جیندے وچ غم ہی غم ملدا۔ کیا بات ہے۔ او حاجی منصور ملنگی صاحب دا میکوں ماہیا یاد آ ڳیا کہ ٻنیاں تے لائی گوبھی تے نکی جئی غلطی دی ساری زندگی سزا بھوڳی۔ کیا بات ہے، بہت اعلیٰ، بہت اعلیٰ۔ تے تہاݙا اپݨا ڳایا ہویا گیت ہک انترا سائیں، ول اساں پروگرام دا وائنڈ اپ کریسوں۔ اچھا سئیں، میرا گانا سئیں بڑا مشہور تھیا ہئی ہک، میرا ٹی پی گولڈ توں ہک والیم آیا ہئی، ہک والیم نمبر 1، اوں وچ اٹھ گانے ریلیز تھئے۔ ہک گانا ہݨ وی میرا ریلیز تھئے ٹی پی گولڈ توں، ترے چار ݙیہاڑے تھئن، سچ ݙس ڈھولا کہیں پٹیاں پڑھائیاں نی۔ اچھا۔ کوئی تاں ایسا ہوسی جنہیں پٹیاں پڑھائیاں ہوسن۔ ہاں، بس اوں توں ہک پہلے ٻیا گانا ریلیز تھیا، بڑا مشہور تھیا، اوندے ٻول سݨیندا پیاں۔ جی۔ ایویں نی ٹھاندی بے رخی، ساݙا وی چاہ پاݨی پی، سالیں دے بعد ایں ڈھول وے، لحظہ تاں ٻہہ ساݙے کول وے۔ ایویں نی ٹھاندی بے رخی، گرمی دے وچ آ ڄائیں ڈھولا، پگھرو پاݨی تھی ڳئی چولا۔ چاہ پلواواں یا ݙدھ پیسیں، یا منگواواں کوکا کولا۔ جھلاں میں پکھا ٹھڈا تھی، پچھے توں کوکا کولا پی۔ زوری ٹکیساں اڄ سانولا، ونڄݨ نہ ݙیساں اڄ سانولا۔ ایویں نی ٹھاندی بے رخی، من گھن ترلے ٹک پو جانی، شالا ماݨے ڈھول جوانی۔ دیسی گھیو وچ کٹ تے چوری، تیکوں ݙیساں چن مہمانی۔ جیویں اکھیسیں تیݙا جی، اونویں میں ݙیساں نوکری، تیکوں ٹکیساں اڄ جانیاں، ونڄݨ نہ ݙیساں اڄ جانیاں۔ ایویں نی ٹھاندی بے رخی۔ واہ واہ واہ، ایویں نی ٹھاندی بے رخی۔ تے بے رخیاں جیڑھیاں ہن، او نکرنیاں چاہیدیاں، سڄݨاں دے نال نال محبتاں ونڈنیاں چاہیدیاں۔ خواتین و حضرات، زندگی پرائی ہے، زندگی دا کوئی پتہ کائنی، لیکن کوشش کرݨی چاہیدی ہے کہ محبتاں ونڈݨیاں چاہیدیاں۔ محبت ہک ایسی چیز ہے جیڑھی ونڈݨ دے نال کھٹدی نہیں بلکہ ودھدی ہے۔ تے کوشش کرݨی چاہیدی ہے تہاݙے کول کوئی ناراض نہ ہووے، کہیں دا دل نہ ݙکھایا کرو، کہیں کوں پریشان نہ کیتا کرو، کیونکہ ساہ جیڑھا ہے، میں بلکہ اپݨے ہر پروگرام کوں اپݨی زندگی دا آخری پروگرام سمجھ کے کرینا۔ تے خواتین و حضرات، تساں وی ایویں کیتا کرو کہ اپݨے نیڑے تیڑے، اپݨے نال پیار کرݨ والے، جیڑھا تہاݙا خیال رکھیندے ہن، جیڑھا تہاݙا احساس کریندے ہن، انہاں دا خیال رکھا کرو۔ رفیق ساحل صاحب، اگر تساں شاعر تے گلوکار نہ ہووو ہا تاں کیا ہووو ہا؟ سئیں صاحب، ظاہر ہے انسان تاں ہووں ہا سئیں۔ انسان تاں، سب توں پہلے تاں انسان ہووݨا ضروری ہے نا۔ مطلب ول ݙیکھو نا، اے اللہ دی عطا ہے۔ تساں کیا سمجھدے وے کہ ماشاءاللہ ایں ٹائم سرائیکی دھرتی دا بہت بڑا نام ہے وے تساں، اللہ رب العزت تہاکوں سلامت رکھے۔ شاعر تے گلوکار نہ ہووو ہا تے ول مطلب کیا سمجھدے وے کہ تساں ٻکریاں چریندے ودے ہووو ہا یا کجھ ٻیا ہووو ہا؟ ڳالھ ہے سئیں، اے تاں مثال طور تے اپݨے منہ میاں مٹھو آکھݨ والی ڳالھ ہے۔ او خالق بے نیاز کوں پتہ ہے کیا ہووں ہا، کیا نہ ہووں۔ میں ایویں کیویں آکھاں میں کیا ہووں ہا؟ رفیق ساحل صاحب، ہݨ کیونکہ پروگرام دے وائنڈ اپ والے پاسے ویندا پیاں تے میں چاہنا کہ ساݙے ناظرین پروگرام کوں ݙیکھݨ توں بعد ایویں کھلدے رہون۔ اگر تہاکوں ہک ݙیہاڑ واسطے وزیر اعظم بݨایا ونڄے تے کیا کریسو؟ سئیں، وزیر اعظم بݨایا ونڄے تاں سب توں پہلے تاں میں اعلان کرساں سرائیکی صوبہ بݨاؤ۔ ایں توں علاوہ؟ ایں توں علاوہ اے کہ بھئی غریبیں دی مدد کرساں، مسکینیں دی مدد کرساں، ݙکھے لوکیں دے کم امساں انسانیت دے ناطے نال۔ میں انہاں وزیر اعظم والا کم تاں کوئی نہ، لٹ پٹ کر تے سارے ملک ٻاہر چا۔ لیکن اگر ݙیکھو تہاکوں وزیر اعظم بݨایا ونڄے، تہاکوں جلے پروٹوکول ملسی تے یقیناً تساں وی بھل ویسو کہ یار میرے تلے کوئی ہے یا کائنا۔ ایں نہیں ہوندا، اللہ دی کائنات دے وچ ساری دنیا برابر دی کائنی۔ اچھا۔ ایجھے لوگ وی ہن جیڑھے، ہݨ وی ایجھے لوگ ہن دنیا دے اتے جنہاں کوں آپاں برا آکھدوں جو بھئی اے لٹیرے ہن، انہاں وچ کجھ لوگ ایجھے وی ہن جیڑھے غریباں دی مدد کریندن۔ رفیق ساحل صاحب، تہاکوں اڄ تک کیڑھے ایسے سنگر دے نال عشق تھیے؟ ݙیکھو سئیں، سب توں زیادہ عشق تاں میکوں تھئے اپݨے استاد محترم حاجی منصور ملنگی نال، جبکہ میں انہاں کولوں علم نہیں سکھیا۔ یعنی انہاں توں متاثر ہاوے تساں؟ ہاں، انہاں کولوں میں متاثر ہم۔ میں انہاں دے اڳوں مٹھائی رکھی، ضلع جھنگ ونڄ تے انہاں دے کولوں رہیا، انہاں دے نال ودا رہ ڳیا۔ انہاں کوں ݙیکھ ݙیکھ تے، انہاں کوں سݨ سݨ تے، یعنی جیلے تساں حاجی منصور علی ملنگی صاحب دے اڳوں مٹھائی رکھی تے اگر تہاکوں ہوں ٹائم فرمائش کرے نا، تساں ذرا ہک لمحے واسطے سوچو کہ حاجی منصور ملنگی دے اڳوں تساں مٹھائی رکھی ہے تے انہاں تہاکوں فرمائش کیتی ہے کہ رفیق ساحل کوئی ݙوہڑا سݨوا۔ اوں ویلے سئیں اے کہ حاجی منصور علی ملنگی صاحب کوئی ایسی محفل ہئی جتھاں ٻیٹھے ہاسے تے اساݙی مک مکا تھی کہ میں کہیا سئیں تساں میݙے استاد ہی ہوسو تے نال میݙے یار رہسو، دوست رہسو، تاں ول میں شکر رکھیندا نہ تاں کائنا۔ اچھا۔ انہاں آکھیا جے دوستی والا کھاتے تے ول تیکوں تیݙی آواز میں کیا سݨاں، بس توں شاگرد نہیں میں۔ نہیں، مطلب فرمائش ݙوہڑے دی تھی ونڄے تاں کیا سݨواواں؟ ݙوہڑا، گانا نہیں۔ ہاں، فرمائش ݙوہڑے تھی ونڄے تے ݙوہڑا سݨاواں جی۔ کیڑھا؟ جیڑھی آواز ہووے اپݨی، اوں ویلے پتہ کیڑھا ݙوہڑا یاد ہووے۔ مطلب ہݨ تساں ایویں سمجھو کہ تساں حاجی منصور ملنگی تہاکوں خواہش کیتی ہے کہ تساں کیا سݨویسو؟ ہاں، میکوں اگر فرمائش کرے ہوں تے میں ایہو سݨاواں جو بھاویں ݙیوݨی پئی اپݨی جان گھنسوں، اساں صوبہ سرائیکستان گھنسوں۔ لٹیرے دھرتی ساݙی ویچ کھا ڳن، جیڑھا دھرتی دا تھئے نقصان گھنسوں، اساں صوبہ سرائیکستان گھنسوں۔ ساݙے پڑھ لکھ تے نینگر چھولے ویچن۔ ہائے ہائے۔ ساݙے پڑھ لکھ تے نینگر چھولے ویچن، ہوݨی ول وانجھ دا تاوان گھنسوں۔ اساں صوبہ سرائیکستان گھنسوں۔ ساݙا گودا وی کوہے وکی ویندا ہے۔ ہݨ الیکشن امدا پئے نا، ہائے ہائے۔ میں عوام کوں اپیل کرساں، میݙے ہیں شعر تے عمل کرے۔ ساݙا گودا وی کوہے وک ویندا ہے، ایں واری ایندا وی امتحان گھنسوں۔ اساں صوبہ سرائیکستان گھنسوں۔ اساں ہݨ قیدی تخت لاہور دے نئیں۔ عوام جاڳ پئی ہے نا سئیں۔ ہائے ہائے۔ اساں ہݨ قیدی تخت لاہور دے نئیں، حقوق اپݨے پکڑ گریبان گھنسوں۔ اساں صوبہ سرائیکستان گھنسوں۔ سارے صوبے لسانی ہن وطن دے، سارے صوبے لسانی ہن وطن دے۔ اساں وی اپݨی اڄ پہچان گھنسوں۔ اساں صوبہ سرائیکستان گھنسوں۔ آخری شعر سئیں جو۔ جی۔ ساحل سارے وسیبی جاڳ پئے ہن۔ ہݨ تاں الحمدللہ اساݙے وسیب وچ رہݨ والے پنجابی بھرا ہن، پٹھان ہن، بلوچ ہن، جیڑھیاں قوماں ہن، سارے آہدن جو صوبہ ہووݨا چاہیدے۔ جی۔ ساحل سارے وسیبی جاڳ پئے ہن، 23 اضلاع دا ہݨ ایوان گھنسوں۔ اساں صوبہ سرائیکستان گھنسوں، بھاویں ݙیوݨی پئی اپݨی جان گھنسوں۔ اساں صوبہ سرائیکستان گھنسوں۔ اساں صوبہ سرائیکستان گھنسوں، بھاویں ݙیوݨی پئی اپݨی جان گھنسوں۔ اور ساݙا حق ہے، اساں کیوں نہ گھنسوں، ضرور گھنسوں۔ 72 سالاں توں ساݙے بزرگاں نے جدوجہد کیتی ہے اور غلامیاں کیتیاں ہن، انہاں لوگاں دیاں غلامیاں کیتیاں ہن جیڑھے لوگ انگریز دے غلام ہن، جیڑھے لوگ مطلب ہندوآں دے غلام ہن، جیڑھے لوگ سکھاں دے غلام ہن، انہاں دی غلامی ساکوں کرݨی پئے ڳئی ہے۔ لیکن ہݨ سرائیکی قوم جاڳ چکی ہے، سرائیکی قوم دے نینگر جاڳ چکے ہن، سرائیکی قوم دے شاعر جاڳ چکے ہن، سرائیکی قوم دے فنکار جاڳ چکے ہن، سرائیکی قوم دے قوم پرست جاڳ چکے ہن، سرائیکی قوم دے لیڈر جاڳ چکے ہن۔ لیکن اڄ میں انہاں تمام سرائیکی قوم دے لیڈراں کوں وی گزارش کریساں کہ خدارا، خدارا ہک پلیٹ فارم تے کٹھے تھیوو۔ ہک پلیٹ فارم تے تہاکوں کٹھے تھیوݨا پوسی، کیونکہ سارے قوم پرستاں دا نعرہ ہے صوبہ سرائیکستان دا قیام۔ تے جب تک تساں کہیں ہک فورم تے، ہک پلیٹ فارم تے نہ کٹھے تھیسو، کب تک چار چار، پنج پنج، 10 10، 15 15، 20 20، 50 50 بندیاں دی ٹولیاں بݨا کے ودے رہسو؟ جب تک تساں ہک نہ تھیسو، کیونکہ او خواجہ صاحب دا شعر ہے نا کہ ہک اے، ہک اے، ہک اے، ہک دی دم دم سک اے، جیڑھا ہک کوں ݙو کر ڄاݨے، او کافر مشرک ہے۔ تے ساکوں ایں شعر دی پیروی کریندے ہویاں ہک تھیوݨا پوسی۔ جݙاں اساں ہک تھیسوں تے ول یقیناً کہیں دی جرات ہی کائنی کہ صوبہ سرائیکستان دا قیام کوئی روک سڳے۔ صوبہ سرائیکستان نہ بݨے، صوبہ سرائیکستان بݨسی، سرائیکی وسیب وچ خوشیاں ہوسن۔ پروگرام دے آخر والے پاسے ویندے پئے ہیں۔ آخر دے وچ ساݙے جیڑھے اڄ کل نویں گلوکار ہن، شاعر حضرات ہن، انہاں کوں کیا پیغام ݙیسو؟ سئیں، جیڑھے شاعر حضرات ہن، انہاں کوں میں اتنی عرض کریساں کہ تھوڑا لکھو تے سوہݨا لکھو۔ ٹھیک ہے سئیں، تھوڑا لکھو تے سوہݨا لکھو۔ تے سوہݨا لکھو۔ ڈھڳ کلام دی کوئی ضرورت کونی۔ میرا استاد محترم قیس فریدی سئیں آہدا ہا، تیل دا ہوندے ڈرم تے عطر دی ہوندی ہے شیشی۔ ہائے ہائے ہائے۔ تیل تلکݨ دا کریسے، خوشبو نہ ݙیسے، عطر دی ہک پھنبائی ہوسے تاں وہی ڈھیر ہے۔ ہک غزل ہی بھاویں ساݙی ہووے تے ہووے چس آلی، تاں او تے گلوکاریں واسطے کہ جیڑھی گلوکاری ہے، او تہاݙا عشق وی ہے، تہاݙی روزی وی ہے، تہاݙی پہچان وی ہے۔ اوندے فن کوں سکھݨ ضروری ہے۔ ہائے ہائے۔ اپݨے علاقے چ نال دا کوئی سینئر بندہ ہووے، جیڑھا تہاکوں محبت نال سکھاوے، پیسے نال سکھاوے، لیکن فن دا سکھݨ ضروری ہے۔ ایویں بغیر سکھے سکھائے، ایویں کئی دوست ایجھے وی ہن جیڑھے بس ایویں ٹی وی کنوں، کیسٹ کنوں، موبائل کنوں گانا لکھ کے تے سٹیج تے گاندن۔ انہاں دی بقا کائنی۔ ہاں، بس ایہہ چیز۔ بڑی کمال دی ڳالھ کریندے پئے ہن کہ کیونکہ کوئی وی فن ہے، اونکوں سکھݨا ضروری ہے، اور جیڑھا شخص سکھدا نہیں، او یقیناً وقتی طور تے اونکوں، مطلب، شہرت مل ویندی ہے، لیکن او تا حیاتی دی نہیں ہوندی۔ اڄ ݙیکھو کہ رفیق ساحل صاحب ساݙے درمیان موجود ٻیٹھے ہن، اللہ رب العزت انہاں کوں صحت ݙیوے۔ انہاں دا ہر ݙوہڑا، ہر کلام، ہر شعر، ہر ڳاوݨا، ہر، مطلب، ترانہ، انہاں دا، مطلب، جݙݨ صوبہ سرائیکستان دی ہک تاریخ لکھیسی، جݙݨ ہک انہاں دے اتے صوبہ سرائیکستان دے حوالے نال تاریخ لکھی ویسی تے اوندے وچ رفیق ساحل دا کلام اگر اساں نہ لکھسوں تے ساݙی جیڑھی تاریخ ہے او نامکمل ہوسی۔ تے رفیق ساحل صاحب، پروگرام دا ویلا کیونکہ ہݨ بالکل اینڈ والے پاسے ہے، آخر والے پاسے ہے، ایں ٹائم پردیسی بھراواں کوں، دیسی بھراواں کوں، وسیب وچ ٻیٹھے ہوئے جیڑھے جیڑھے لوگ دوست جھوک نال محبت کریندن، تہاݙے نال محبت کریندن، ساݙے نال محبت کریندن، آخر دے وچ آخری پیغام تہاݙے کول گھنسوں، آخری ڳالھ تہاݙے کول سݨسوں۔ او تہاݙی مرضی، تساں ساکوں ڳالھ دا جواب ڳالھ اچ ݙیسو، ݙوہڑے اچ ݙیسو، ماہی اچ ݙیسو، کلام اچ ݙیسو، اور ول اساں اپݨے ناظرین کول وی اجازت چاہسوں اور جناب کول وی اجازت چاہسوں۔ بس جی، انہاں کوں میں مشورہ ݙینداں جو بھئی، اپݨے سڄݨ کوں کھوٹ نہ ݙیوو، بے شک اونکوں نوٹ نہ ݙیوو۔ جیڑھا سرائیکستان دی نہ ڳالھ کرے، اوں ممبر کوں ووٹ نہ ݙیوو۔ ہائے ہائے ہائے، اوں ممبر کوں ووٹ نہ ݙیوو۔ تے خواتین و حضرات، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ آخر دے وچ ایں شعر دے نال اجازت چاہساں۔ اڄ دا پروگرام تہاکوں کیسا لڳا ہے؟ اڄ دا مہمان کیسا لڳا ہے؟ مہمان ڈھیر سارا دور توں سݙوایا، اسپیشلی تہاݙیاں محبتاں دی خاطر رفیق ساحل صاحب کوں رحیم یار خان توں، دھرتی اولیاء کرام ملتان شریف دے تشریف گھن کے آئن، جھوک دے پلیٹ فارم تے آئن، جھوک دی زینت بݨن، ساݙا سنگھار ہن، ساݙے سر دا تاج ہن، ساݙا فخر ہن۔ اللہ پاک انہاں کوں ہمیشہ سلامت رکھے۔ آخر دے وچ ایں شعر دے نال اجازت چاہساں کہ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے، توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ تہاݙا ساݙا کم ہے محنت کرݨا، تہاݙا ساݙا کم ہے ݙیوے کوں ٻالݨا، اونکوں ٻالݨ دے وچ بجھاوݨا، نہ بجھاوݨا، اونکوں ٻلدے رکھݨا، او مالک کریم دا کم ہے، کیونکہ اللہ رب العزت او ذات دا ناں ہے جیڑھا کہیں دی محنت کوں رائیگاں نہیں ونڄݨ ݙیندا۔ تہاݙی ساݙی محنت، تہاݙی ساݙی کوشش انشاءاللہ تعالیٰ ہک ݙیہاڑ ضرور رنگ گھن آسی۔ صوبہ سرائیکستان بݨسی، تساں اور اساں صوبہ سرائیکستان کوں ݙیکھسوں۔ تہاݙیاں اور ساݙیاں آوݨ والی نسلاں ایں خطے دے وچ، ایں صوبے دے وچ، ایں علاقے دے وچ سکھ سکون دی زندگی گزریسن۔ خواتین و حضرات، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اپݨے میزبان رضوان حسین کوں اجازت ݙیسو۔ اللہ حافظ، اللہ نگہبان، شب بخیر۔